السلام علیکم دوستو، میں محمد حارث، تساݙے یوٹیوب چینل حارث خان ولاگ دے نال فیس بک پیج تے۔ انشاءاللہ امید رکھساں سارے دوست خیر خیریت نال ہوسن۔ تے اڄ دا مزیدار ولاگ کریندے پئے شروع۔ سب توں پہلے تاں ساݙے ہک علاقے دے وچ ماشاءاللہ ٻہوں بہترین اور اچھی دکان بݨی ہے کپڑے دی۔ سب توں پہلے تاں انہاں ساکوں انوائٹ کیتا، اساں اتھاں ویندے پئے کیونکہ کافی زیادہ مصروفیات ہن، اساں نہ سے ونڄ سڳے۔ تاں اڄ فی الحال ساݙی اڄ چھٹی، تاں سب توں پہلے تاں انہاں کول ویندے ہیں، اس دے بعد ویندے پئے ڈیرہ اسماعیل خان۔ انشاءاللہ ٻہوں ہی اچھی خوشخبری ہے، تساں دوستاں نال او شیئر کرݨ والے ہیں۔ تاں اس ٹائم اللہ دے حکم دے نال جیڑھی جاہ تے اساں پہنچݨا ہئی، اللہ دے حکم دے نال پہنچ ڳئے ہیں۔ تے ماشاءاللہ سب توں پہلے تاں تہاکوں دکان دی خوبصورتی ݙکھینے، اور ماشاءاللہ دکان دی خوبصورتی اتنی بہترین ہے نا، خوبصورتی کیا بہترین ہے ماشاءاللہ۔ جس ٹائم اندر ویسو نا تہاکوں کپڑے سارے انشاءاللہ ݙکھینے، اعلیٰ کوالٹی دے، بہترین ماشاءاللہ۔ اے دکان ہے ماشاءاللہ اذان کلاتھ یوتھ، باقی ماسٹر الطاف ماشاءاللہ۔ اے رابطہ نمبر ہے، اگر کوئی بھرا ایڈوانس بکنگ کراوݨا چاہے تاں انشاءاللہ اساں توڑی اپڑا ݙیسوں۔ باقی اے ݙیکھو ماشاءاللہ تہاکوں میں دکان دے وچ وڑدا پیاں، اللہ دے حکم دے نال تہاکوں کپڑے وی ݙکھینا۔ سب توں پہلے تاں السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھرا؟ محمد حارث، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ طبیعت چنڳی ہے؟ خیر خیریت ہے؟ کیویں حال احوال ہے؟ تاں میں اس ٹائم ماسٹر الطاف کول پہنچ ڳیا، اللہ دے حکم دے نال ماشاءاللہ دکان بݨائی نے، بڑا ہی زیادہ خرچہ کیتا نے۔ کیوں نہ ساݙا دل آہدا ہئی کہ اساں انہاں دی ویڈیو اپݨے پیج دے اتے ضرور ہی لاؤں، کیونکہ علاقے والے لوگ ٻاہر ویندن کپڑے گھنݨ، تاں اتھاں آون انجوائمنٹ کرن، ماشاءاللہ کپڑے the quality check کرن، اچھا رزلٹ ہوسے انشاءاللہ۔ تے باقاعدہ انہاں کول پچھدے ہیں کیڑھی جاہ توں اے کپڑا منگائن، تہاکوں کپڑے مزید ݙکھینے ہیں۔ پیا الطاف استاد محترم، چنڳے وے، صحت طبیعت چنڳی ہے؟ خیر خیریت ہے، ٹھیک ٹھاک ہے۔ تاں سارے ویوراں کوں ݙسا چا ماشاءاللہ، پہلے تاں انہاں کوں دکان ݙکھا گھنو نا، پہلی شرط اے ہے۔ انہاں کوں دکان ݙکھا۔ ہاں، اس دے بعد انہاں کوں وت تہاکوں اے ریٹ وغیرہ جیڑھا ہوسی نا انشاءاللہ، اے پچھ کے ݙسیسوں۔ باقی ماشاءاللہ تساں آپ کپڑے چیک کریسو، ݙیہدے رہندے، گھندے رہندے، اچھیاں اچھیاں مارکیٹاں چ ویندے رہندے۔ انشاءاللہ تساں اے ہی چیک کرو۔ اے ݙیکھو ماشاءاللہ، کیا بات ہے۔ اس سائیڈ تے زنانہ پئن، اس سائیڈ تے مردانہ پئن، ہر قسم دے اعلیٰ کوالٹی دے۔ تاں الطاف بھرا، تاں اے سارے ویوراں کوں ݙسا ݙیو ماشاءاللہ، اللہ پاک سب توں پہلے تاں تہاکوں ڈھیک ڈھیک مبارکاں نا۔ بہت مہربانی، اللہ تہاکوں خوش رکھے۔ اللہ پاک تہاݙے کاروبار وچ مزید برکتاں پاوے۔ آمین۔ تہاݙے چینل کوں بلندی عطا فرماوے، انشاءاللہ، سارے کاروبار وچ اللہ پاک برکت پاوے۔ آمین، آمین۔ الحمدللہ۔ بس کاروبار دا حارث خان ساکوں شوق ہے پہلے لا کول۔ بالکل۔ اللہ پاک ساکوں سلامت رکھے۔ باقی نا، اے جو شہر دی وی سہولت ہے ایندے وچ۔ بالکل، بڑی، شہر وچ بڑی کفن دا کپڑا لوڑ تھی ویا، جی ہاں۔ پچھاݨ دا کپڑا لوڑ تھی ویا، کوئی فنکشن آ ونڄے، کپڑے ضرورت تھی وینا۔ چھوٹے بچیاں دے جیڑھے سکولاں چ فنکشن ہوندے ہن، بالکل۔ کپڑے ضرورت تھیندے ہن، ہر کوئی اݙاں توں بھڄدے، ڈیراں توں بھڄدے، بازاراں توں بھڄدے۔ انشاءاللہ اس مطابق نا ٹائم مختصر ہوندا ہے، عوام کول اڄ کل سہولیات نزدیک اڳلا ڳولیندا ہے۔ بالکل، بالکل۔ اس ٹائم دے وچ نا مطلب مختصر ٹائم دے جیسا آہدے ہیں بھئی اتھاں انہاں گھر دے وچ شے ملے۔ انشاءاللہ ڈیرہ اسماعیل خان، رنگ پور اڈا، پہاڑ پور، انہاں کول ریٹ we رعایتی ملسی اور انشاءاللہ ذمہ داری ہوسی ساݙی۔ کیا بات ہے، کوالٹی دی وی گارنٹی ہوسی، ریٹ the وی انشاءاللہ ذمہ داری ہوسی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ باقی ساݙے کول نا ہر قسم دے ریڈی میڈ برانڈڈ سوٹ ہن، انہاں کوں تساں اگر ݙکھاوݨا چاہو اپݨے ویوراں کوں تاں۔ ݙکھینے، کیوں نہ ݙکھینے، ماشاءاللہ اچھی دکان ہے، اتھاں آ کے دل خوش تھی ڳئے۔ تے صفائی دے لحاظ نال ماشاءاللہ بہترین ہے، تے باقی کوالٹی تہاکوں ݙکھینے۔ اے ݙکھاؤ انشاءاللہ اپݨے ویوراں کوں، ان تے ݙیکھو، اے برانڈ دے سوٹ ہن۔ اچھے رزلٹ ہے ماشاءاللہ۔ اچھے کلر ہن، ہر قسم دے، مطلب جیڑھے نا انہاں دی ذمہ داری ہے، رنگ دی، بور دی، کلر دی، ساری ذمہ داری ہوسی انشاءاللہ۔ انہاں کپڑاں دی نا رنگ بور ہر شے دی ذمہ داری ہوسی۔ اے تھی ڳیا، باقی انشاءاللہ ساݙے کول ہر قسم دا عبایا، برقع، ہر قسم دا۔ اے برقعے دا گھیر چیک کرو۔ اے میں تہاکوں کے ݙکھاواں، اتھاں ہک لا کے سارے ویوراں کوں۔ برقعے۔ اے ݙیکھو ماشاءاللہ، تساں آپ ݙیکھ سڳدے۔ میں انہاں کول تہاکوں چیک کرا۔ اے ماشاءاللہ اچھے برانڈ کپڑے۔ انہاں دے گھیرے ݙیکھو۔ جی ہاں، ان تے ݙیکھو۔ باقی سارے برانڈڈ انشاءاللہ، میکوں سدھی ڳالھ ہے، دوستاں ݙسایا ہے، میکوں اے پتہ ہی ہے۔ بالکل۔ ڈیرے دے وچ اے 7 تے 6000 کول گھٹ نہیں ݙیندے۔ نہیں ݙیندے، جی ہاں۔ الحمدللہ ساݙے کول خصوصی ڈسکاؤنٹ، خصوصی رعایت۔ خاص کر سارے جیڑھے چاوݨ والے فالوور آسن، ماشاءاللہ انہاں واسطے زیادہ خصوصی ہوسی۔ تیرا حارث دا ناں کریسے، انشاءاللہ خصوصی ڈسکاؤنٹ ہوسی۔ نہ ہووے، وت میکوں گلہ ݙیوائے۔ صحیح ہے۔ باقی اے بچیاں دی گارمنٹ سارے میں انشاءاللہ اپݨے جتنے فالوور ہن، اہل علاقے والے ہن، ماشاءاللہ تساں ویندے رہندے وے، ہر بازاراں مارکیٹاں ݙٹھی ہوسن، تساں ہک دفعہ ایں دکان دا وزٹ ضرور کرو۔ انشاءاللہ آؤ، مزہ آوے تہاکوں انشاءاللہ ماشاءاللہ۔ باقی مناسب ریٹ ہوسی۔ باقی لالا اے چادراں، سٹالاں، رومالیاں، ہر قسم دا کپڑا اویلیبل۔ ہاں۔ ہر شے ساݙے کول موجود ہے الحمدللہ، ہر قسم دی۔ ٻچاں دے ریڈی میڈ سوٹ تھی ڳئے اعلیٰ کوالٹی دے وچ۔ اے ݙیکھو۔ کرنڈی دے وچ سوٹ ہن، وسکوس وچ ہن، دھنک دے وچ ہن۔ الحمدللہ، اے ساݙیاں اے تہاکوں نال ہک ڳالھ تہاݙے نال ٻئی شیئر کر گھنوں۔ اے حالے اس دا کپڑا اس دا دکان ہی تھوڑا ہے، کیونکہ ایندا جیڑھا آرڈر ہے نا، او انشاءاللہ اڳلے ہفتے تک آ ویسی، کل یا پرسوں آ ویسی۔ ماشاءاللہ دکان اس ٹائم we کپڑے نال بھری پئی ہے، تے جس ٹائم ٻیا آرڈر آسی نا، مزید اچھا اچھا کپڑا آندا پئے۔ تے اسپیشل کیڑھی جاہ توں منگیندے، انہاں نال تھوڑا جتنی وضاحت کرو۔ لاہور چوں، لاہور اعظم کلاتھ مارکیٹ۔ انشاءاللہ پرسوں ساݙا مال ٻیا پہنچسی۔ جی ہاں۔ میری ارادہ ہے انشاءاللہ اڄ شاید میں تیار ہاں، اڄ لڳے ونڄوں۔ تے انشاءاللہ پرسوں تک اساں گھن آسوں ٻیا مال۔ ٹھیک ہے۔ تے نویاں ورائٹیاں ݙیسوں، ہر شے ݙیسوں تے انشاءاللہ مناسب ریٹاں دے اتے ݙیسوں۔ صحیح ہے۔ تاں میں آخری ڳالھ اے آکھݨا چاہنا، انشاءاللہ اڄ میرے تمام جتنے فالوور ہن، میں پہلے بھی ویڈیو دے وچ آکھ چکا ہاں، ہک دفعہ تساں اس دکان دا وزٹ ضرور کرݨا ہے۔ انشاءاللہ تہاݙا ڈسکاؤنٹ ہوسی، مناسب ریٹ ہوسی، تے کپڑے ماشاءاللہ اعلیٰ کوالٹی بہترین ہے۔ تے اسپیشل مارکیٹ اتھوں نہیں چاہندا، ڈیرہ اسماعیل خان اسپیشل لاہور آندا ہے۔ تاں سارے فالووراں کجھ آکھݨا چاہندے وے تاں؟ بس فالووراں کوں اے آکھساں، انشاءاللہ اساں انہاں نال تعاون کریسوں خصوصی طور تے۔ تیݙی وجہ کاݨی ویسے ہی ساݙا شہر ہے۔ بالکل ایویں ڳالھ ہے۔ تے میں چاہنداں میݙا جیڑھا نا دکان دا ناں تھیوے، مشہوری تھیوے۔ اس واسطے میں ریٹ گھٹ کول گھٹ رکھن۔ انشاءاللہ۔ تے رکھساں ہی گھٹ انشاءاللہ۔ تے ہکو ریٹ ݙیساں ساراں کوں۔ صحیح ہے۔ بھاویں اپݨے بھرا ہوسن، دوست ہوسن، ٻئے ہوسن، غریب امیر، کوئی فرق نہ ہوسی۔ بالکل ایویں ڳالھ ہے۔ انشاءاللہ شے وی گارنٹی نال ݙیسوں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تاں اس ویڈیو جیڑھی میں بݨائی نا، تساں اس ویڈیو کوں اتنا شیئر کرݨا ہے، ماشاءاللہ علاقے والے، خاص کر تہاکوں میں آہدا پیاں، اس ویڈیو کوں تساں ہائی لیول تے گھن کے ونڄݨا، جیویں تساں ساکوں وائرل کیتی ودے، ماشاءاللہ اس دکان کوں انشاءاللہ ایویں وائرل کرݨا ہے، پہلے نمبر دے اتے اللہ دے حکم نال۔ والسلام۔